كل مسا مأتم اسوي بيت الاحزان، الطم بحرقه واصيح بصوت الاشجان. شقول؟ لعنة الله على السقيفة وآل سفيان، لعنة الله على السقيفة. من غياب الدنيا باكر اطلع لها، اوقف ببابك حزين دموع اهلها. بعد شو اسوي؟ احرق بايد السقيفة وكل اهلها، احرق بايد السقيفة. هلا هلا، واقلع الشجرة الخبيثة من اصلها، اقلع الشجرة الخبيثة. هلا هلا، اكشف استاري ينبني داري يا زهراء، دمعة العين حمرة مثل جروح متلج دمعة العين. منين اجيبن صبر يما الغيبة منين؟ بعد يمتى اظهر يمتى صيحا هالكلمتين، يا لثارات الزكية وثار الحسين، يا لثارات الزكية ثار الحسين.